أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھ دېگەن رىسالىسىدا دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەدىللەت شەرئىيەنىڭكى بەشىنچى دەلىلى بولغان ئەل ئىستىھسان دېگەن مۇشۇ كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. ئۇستاز دەيدۇ، الدليل الخامس الاستحسان. بەشىنچى دەلىل، بەشىنچى دەلىل دېگەنلىك يەنە ئەدىللەت شەرئىيەنىڭكى بەشىنچى دەلىلى. قايسى؟ بىرىنچى قۇرئان، ئىككىنچى سۈننەت، ئۈچىنچى ئىجما، تۆتىنچى قىياس، بەشىنچى ئىستىھسان. مۇشۇ بەشىنچى دەلىلى دەيدۇ. الدليل الخامس الاستحسان. بەشىنچى دەلىل ئىستىھسان. ئىستىھسان گۈزەل سانىماق، لۇغەت مەنىسىدە دېگەندەك، ئۇسۇلىي مەنىسىدە ئۇ تۆۋەندە كېلىدۇ، ئۇنىڭ مەنىسى. مەسىلەن، قىياس جەلىدىن قىياس خەپىيغا يۈزلىنىش ياكى ئومۇمىي نېمىدىنچۇ، ھۆكۈمدىن بەزى ئىستىسنائىي ھۆكۈمگە بىردە بىر دەلىل ئاشۇنى تەقەززا قىلغانلىق، ئۇ مۇجتەھىدنىڭكى رەئيىدە شۇ دەلىل، شۇ ئۇدۇلنى ئاشۇنىڭغا يۆتكىلىشنى تەلەپ قىلغانلىقنىڭ جەھىتىدىن كۈللىي ھۆكۈمدىن ئىستىسنائىي ھۆكۈمگە ئۇدۇل قىلىش، يۆتكىلىش دېگەندەك مەنادا ئىستىلاھ مەنىسى. ئىستىھسان. ئىستەھسەنە يەستەھسىنۇدىن چىققان، بۇ نېمە؟ مەسدەر. بىر نەرسىنى ياخشى ساناش، چىرايلىق ساناش دېگەندەك. بىرىنچى، تەرىپۇھۇ. ئىككىنچى، بىرىنچى ئۇنىڭ تونۇشتۇرۇشى، تەرىپى. ئىككىنچى، ئەنۋائۇھۇ. ئۇنىڭ تۈرلىرى، ئىستىھسان بىر قانچە تۈرلىرى بولىدىكەن-دە، ئۇنىڭ قارىغاندا. ھۇججىيەتۇھۇ. ئۇنىڭ ھۆججەت بولۇشى قايسى قايسى جەھەتتىن ھۆججەتلىككە يارايدۇ. شۇبھۇ مەن لا يەھتەججۇنە بىھ. ۋە ئۇ ئىستىھسان بىلەنچۇ ھۆججەتكە، ھۆججەت قىلمايدىغان كىشىنىڭ شۈبھىسى. ئۇلار بىز بۇنى ھۆججەتلىككە مەسادىرى تەشرىئىيەنىڭكى نېمىسىگىچۇ، بۇ ئەدىللەت شەرئىيەگە يارىمايدۇ دېگەنلىكنىڭ، دېگەن كىشىلەرنىڭ بۇنىڭكى شۈبھىسى نېمە؟ مۇشۇ تۆت بايانات ئۈستىدە توختالماقچى دەيدۇ. تەرىپۇھۇ، بىرىنچى بۇ ئىستىھساننىڭ تەرىپى، تونۇشتۇرۇشى. الاستحسان في اللغة عد الشيء حسنا. وفي اصطلاح الأصوليين هو عدول المجتهد عن مقتضى قياس جلي إلى مقتضى قياس خفي، أو عن حكم كلي إلى حكم استثنائي لدليل انقدح في عقله رجح لديه هذا العدول. ئىستىھسان دېگەن تىلدا نېمە بولسا بىر نەرسىنى گۈزەل ساناش دەيدۇ. ئىستىھسان مۇتلەق بىر نەرسىنى ياخشى ساناش، گۈزەل ساناش. ئۇسۇل ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھاتىدا، ئۆرپىدە ئۇ مۇجتەھىد بىر ئالىمنىڭكى نېمىدىن، قىياس جەلىنىڭ ئۆزىدىن، ئاشكارا قىياسنىڭ تەلىپىدىنچۇ مەخپىي قىياسنىڭ تەلىپىگە ئۆتۈش، يۆتكىلىش. بۇنىڭ ئۆزىدە نېمە دېيىلىدۇ دەيدۇ، ئىستىھسان دېيىلىدۇ دەيدۇ. ياكى كۈللىي ھۆكمىدىن ئۇدۇل قىلىش. نېمىگە؟ بىر ئىستىسنائىي ھۆكۈمگە. بىر دەلىلنىڭ جەھىتىدىنكى ئاشكارا بولدى بۇ دەلىل، ئۇ مۇجتەھىدنىڭ ئەقلىدە. ئاناندىن كېيىن قانداق قىلدى ئۇ مۇجتەھىد؟ تەرجىھ قىلدى. كۈچلەندۈردى ئۇ مۇجتەھىد ئۆزىدە مۇشۇ ئۇدۇلنى. بۇنىڭغا قارىغاندا زاماندا بۇ قىياس جەلىدىن بۇ قىياس خەپىيگە ئۆتسەك بولىدىكەن-دە، مانداق، مۇنداق، ماۋۇ گۈزەللىكنىڭ جەھىتىدىن، ما مەنپەئەتنىڭ، مەسلىھەنىڭ جەھىتىدىن بۇ قىياس جەلىدىن قىياس خەپىيگە ئۆتسەك بولىدىكەن. ياكى بۇ ئومۇمىي قائىدىدىنچۇ، ما ئىستىسنا، ئومۇمىي ھۆكۈمدىن ئىستىسنا بىر ھۆكۈمگە يۆتكەلسەك بولىدىكەن دېگەنگە ئوخشاش، ئۆزۈڭچۇ نېمىسىدە، ئەقلىدە كۆرۈنگەن بىر دەلىلگە تايىنىپ، ئانىڭدىن كېيىن بۇ مۇجتەھىد ئۆزىدە بۇ ئۇدۇلنى تەرجىھ قىلغان بولىدۇ دەيدۇ. قانداق مەسىلەن، فَإِذَا عَرَضَتْ وَاقِعَةٌ وَلَمْ يَرُدَّ نَصٌّ بِحُكْمِهَا. وَلَمْ يَرُدَّ، بۇنى تۆت ۋەجھى دۇرۇس. سەرپ قايسى؟ لَمْ يَرُدُّوا، لَمْ يَرُدَّ، لَمْ يَرُدِّ، لَمْ يَرْدُدْ. فَعَلَ يَفْعُلُ بابىدىن بولغان بولسا، بۇنى پەككىلى ئىدغام قىلساق بولىدۇ. ئۇنىڭدا ھېلىقى ۋە باشقا ئۇنىڭچۇ تۆت ۋەجھىلەر ئوقۇش دۇرۇس بۇنىڭدا. لَمْ يَرُدَّ، لَمْ يَرُدُّوا، لَمْ يَرُدِّ، لَمْ يَرْدُدْ. قانۇن قىلساق مەيلى. وَلَمْ يَرُدَّ أَوْ لَمْ يَرُدُّوا نَصٌّ بِحُكْمِهَا وَلِلنَّظَرِ فِيهَا وَجْهَتَانِ مُخْتَلِفَتَانِ إِحْدَاهُمَا ظَاهِرَةٌ تَقْتَضِي حُكْمًا وَالْأُخْرَى خَفِيَّةٌ تَقْتَضِي حُكْمًا آخَرَ وَقَامَ بِنَفْسِ الْمُجْتَهِدِ دَلِيلٌ رَجَّحَ وِجْهَةَ النَّظَرِ الْخَفِيَّةِ فَعَدَلَ عَنْ وِجْهَةِ النَّظَرِ الظَّاهِرَةِ، فَهَذَا يُسَمَّى شَرْعًا الِاسْتِحْسَانُ. ياكى فَهَذَا يُسَمَّى شَرْعًا الِاسْتِحْسَانَ. ھە؟ ئۇنىڭ زەمىرى مەپئۇل، مَا لَمْ يُسَمَّ پائىل بولغان بولۇپ، الِاسْتِحْسَانَ ئىككىنچى مەپئۇل يۇسەممانىڭ. شۇڭا الِاسْتِحْسَانَ دەپ ئوقۇلىدۇ. وَكَذَلِكَ إِذَا كَانَ الْحُكْمُ كُلِّيًّا وَقَامَ بِنَفْسِ الْمُجْتَهِدِ دَلِيلٌ يَقْتَضِي اسْتِثْنَاءً جُزْئِيًّا مِنْ هَذَا الْحُكْمِ الْكُلِّيِّ وَالْحُكْمُ عَلَيْهَا بِحُكْمٍ آخَرَ، فَهَذَا أَيْضًا يُسَمَّى شَرْعًا الِاسْتِحْسَانَ. قاچان بىر مەسىلە يۈز بەرسە، ۋەقىئە، يېڭى بىر مەسىلە يۈز بەرسە، بۇنىڭ ھۆكمى توغرىدا بىر نەس كەلمەپتۇ. كىتابى سۈننەتتە ياكى ئىجمادا بىر نەس يوق ئىكەن. ئەم بۇنىڭغا نەزەر قىلىش ئۈچۈن، بۇنىڭغا نەزەر قىلغانلىقنى، بۇنىڭغا نەزەر قىلىش ئۈچۈن ئىككى ئوخشاشمىغان يول بار دەيدۇ. ئىككى ئوخشاشمىغان كۆز قاراش بولىدۇ. بۇ ۋەقەلىككە نەزەر قىلىش ئۈچۈن. ئىككىسىنىڭ بىرسى، ئىككى يولنىڭ بىرسى، ئىككى ۋەجھىنىڭ بىرسى زاھىر. بۇ بىر ھۆكۈم تەلەپ قىلىدۇ. يەنە بىر ۋەجھى بولسا، ئۇ مەخپىياراق. ئۇ يەنە بىر ھۆكۈمنى تەلەپ قىلىدۇ. ۋە تۇدى مۇجتەھىدنىڭ ئۆزىدە بىر دەلىل يۈز بەردى، دەلىل مەيدانغا كەلدىكى، تەرجىھ قىلدى. بۇ نېمە؟ مۇجتەھىد ئۇ دەلىل ياكى ئۇ مۇجتەھىدتە يۈز بەرگەن ئۇ دەلىل تەرجىھ قىلدى. نېمىنى؟ ئاشۇ دەلىل خەفىينىڭكى، ئۆزىنىڭكى خەپىي بولغان كۆز قارىشىنىڭكى ۋەجھىسىنچۇ بۇنى تەرجىھ قىلدى. خەپىي تەرىپىنى بۇنى بىراز تەرجىھ قىلدى. شۇنىڭ بىلەن بۇ زاھىر بولغان بۇ خىل تەرەپكە، بۇ خىل نېمىدىنچۇ، ۋەجھىدىن بۇ ئۇدۇل قىلدىكى، ئۇنىڭدىن يۆتكەلدى. ئۇنىڭدىن، ئۇنى تۇتمىدى ياكى. بۇنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ دېگەندە، شەرئەن بۇنى ئىستىھسان دەپ ئاتىلىدۇ دەيدۇ. بۇنىڭ تۆۋەندە مىسالىنى بەردى، ئىنشاللا. ۋە شۇنىڭغا ئوخشاش، قاچانكى بولغان بولسا، ھۆكۈم كۈللىي ئىكەن. ۋە تۇغان بولسا، قاچان ھۆكۈم كۈللىي بولسا ۋە تۇرسا، مۇجتەھىدنىڭ ئۆزى بىلەن بىر دەلىل تۇرۇپتۇ. بىر دەلىل مەيدانغا كېلىپتۇ مۇجتەھىدنىڭ ئۆزى بىلەن. تەلەپ قىلىدۇ بۇ دەلىل بىر ئىستىسنائى جۈزئىينى، مۇشۇ ئومۇمىي ھۆكۈمنىڭ ئۆزىدىن بىر جۈزئىي، ئىستىسنائى جۈزئىينى تەلەپ قىلىدىغان بىر دەلىل مۇجتەھىد بىلەن مەيدانغا كېلىپتۇ. ئەمدى ھۆكۈم قىلىش ئاش ئىستىسنائى جۈزئىيغا يەنە بىر ھۆكۈم بىلەن ھۆكۈم قىلىشنىڭ ئۆزى، بۇنىڭ ئۆزىنى ئاتىلىدۇ شەرئەن ھەم ئىستىھسان دەپ ئاتىلىدۇ دەيدۇ. قىياس زاھىردىن قىياس خەپىيغا ئۇدۇلقانلىقنىڭ ئۆزىنى ئىستىھسان دەپ ئاتىلىدۇ ۋە كۈللىي ھۆكۈمدىنچۇ جۈزئىي ياكى ئىستىسنائىي بىر ھۆكۈمگە ئۇدۇلقانلىقنىڭ ئۆزىنى بىردە بىر دەلىلنىڭ جەھىتىدىن ئۇنىڭ ئۆزىنىمۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىستىھسان دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئەنۋائۇھۇ، ئۇ ئىستىھساننىڭ تۈرلىرى ئەمدى. من تعريف الاستحسان شرعا يتبين أنه نوعان. بۇ ئىستىھساننىڭ شەرئەن، ئىستىلاھتىكى، ئىستىلاھەن تەرىپىدىن روشەن بولىدۇ، شۇ روشەن بولىدۇكى، چوقۇم بۇ ئىستىھسان ئىككى تۈركەن دېگەن گەپ ئېنىق بولىدۇ دەيدۇ. ئىككى خىلكەن. أحدهما ترجيح قياس خفي على قياس جلي بدليل. ئىككىسىنىڭ بىرسىچۇ، مەخپىي قىياسنىڭ ئۆزىنى كۈچلەندۈرۈش. قىياس خەپىينى كۈچلەندۈرۈش، قىياس جەلىيگىكى روشەن قىياسقا مەخپىيراق قىياسنىچۇ جانلاندۇرۇش، كۈچلەندۈرۈش. نېمە بىلەن كۈچلەندۈرۈش ئۇنى؟ دەلىل بىلەن. دەلىلسىز بولمايدۇ. دەلىل بىلەن قىياس خەپىينى قىياس جەلىينىڭ ئۈستىگە چىقىش. ئۇنىڭ ئىككىنچىسى، ئىككى تۈرنىڭ ئىككىنچىسى، جۈزئىي بىر نېمە، ئىستىسنائىي جۈزئىيدۇر. بىر كۈللىي بىر ھۆكۈمدىن. ئۇنىڭ ئۆزىنىڭ بىر دەلىل بىلەن. نورمالدا بولمىسا كۈللىي قائىدە بويىچە ھۆكۈم قىلىش ئۇ كۈللىي، ئۇ ئاساستى، ئۇ ئەسلىتى. لېكىن ئۇنىڭدىنچۇ بىردە بىر مەسلىھەنىڭ جەھىتىدىن ئۇنىڭغا بىر جۈزئىي، بىر ئىستىسنائىي ھۆكۈم بىلەن ھۆكۈم قىلىش دەيدۇ. مەسىلەن، بۇنى مىساللىرىدىن كۆرەيلى. من أمثلة النوع الأول. من أمثلة النوع الأول. بىرىنچى تۈرنىڭ مىساللىرىدىن بولغىنى. يەنى قىياس خەپىينى قىياس جەلىينىڭ ئۈستىگىچۇ ئاچىقىش، قىياس خەپىينى قىياس جەلىينىڭ ئۈستىگە قويۇش ياكى ئۇنى قىياس خەپىينى قىياس جەلىيدىنچۇ كۈچلۈك دەپ بىلىش، جانلاندۇرۇش. بۇنىڭ مىساللىرىنىڭ قاتارىدىندۇر. بىرىنچى، نص فقهاء الحنفية على أن الواقف إذا وقف أرضا زراعية يدخل حق المسيل وحق الشرب وحق المرور في الوقف تبعا بدون ذكرها استحسانا، والقياس أنها لا تدخل إلا بالنص عليها كالبيع. ووجه الاستحسان أن المقصود من الوقف انتفاع الموقوف عليهم، ولا يكون الانتفاع بالأرض الزراعية إلا بالشرب والمسيل والطريق، فتدخل في الوقف بدون ذكرها، لأن المقصود لا يتحقق إلا بها كالإجارة. ھەنىپىي پىقھىيلىرى شۇنداق نەس كەلتۈردى. شۇنىڭغىكى چوقۇم بىر ۋەقىپ قىلغان ئادەم قاچان بىر تېرىلغۇ يەرنى ئۆزىنى ۋەقىپ قىلسا، كىردى بۇ سۇغىرىش ھەققى، ئىچىش ھەققى، ئۇ يەردىن ئۆتۈش ھەققى، مەسىلەن. مەسىلەن، سۇغىرىش ھەققى دېگەن ئۆزى، مەسىلەن، ئېرىق بولۇش كېرەك، ئۇنىڭدىن، مەسىلەن، ئىچىش ھەققى بولۇش كېرەك. يا ئۇ يەردە، مەسىلەن، كۆل، ئۇ، بۇ، بىر نەرسە بولغان بولۇش كېرەك. قۇدۇقتەك، مانا بىر نەرسە. ۋە ھەققۇل مۇرۇر، ۋە ئۇنىڭغا كىرىدىغان ئۇ يەرگىچۇ يول بولغان بولۇش كېرەك. ئۆتۈش ھەققىنىڭ ھەممىسىچۇ ۋەقپى، شۇ زېمىننى ئۆزى كىردى بىر ئادەم، ما زېمىننى مەن ۋەقىپ قىلىۋەتتىم دېگەن بولسا، ئۇنىڭغا شۇ نېمىدىن تارتىپچۇ، ئېرىقلىرى، ماڭىدىغان يوللىرى، ئۇنىڭغا قۇدۇق يا كۆل دېگەندەك سۇغۇرۇش ھەققى ھەممىسى ئاشۇنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ دەيدۇ. ئۇنى تىلغا ئالمىسىمۇ، بدون ذكرها. ئۇ نېمىنىڭكى، ئۇ ھەر بىرىنى، ھەققۇل مەسىل، ھەققۇ شۇرب، ھەققۇل مۇرۇرنى تىلغا ئالماستىن، ئىستىھسانەن ھەممىسىچۇ مۇشۇ قاتارغا كىرىپ كېتىدۇ، مۇشۇ ھوقۇقلار. قىياس، ئۇ، بۇ ھوقۇقلىچۇ كىرمەس قىياس ئەسلىدە. ئىللا ئۇنىڭغا بىر نەسلەن، خۇددى بەيئىگە ئوخشاش. بىر ئادەم، مەسىلەن، بىر زېمىننى ساتتىم، بىر تېرىلغۇ دېگەن بولسا، ئۇنىڭغا مەسىلەن، ئۇ ئېرىق ئۆستەڭ، ئۇنىڭغا سۇ كىرىدىغان، ئۇنىڭ ماڭىدىغان، ئۆتىدىغان يول، ئۇ بۇ سېتىش جەريانىدا بەيئىدىچۇ، ئاشۇ تىلغا ئېلىنىدىغان گەپ. مەن مانىمۇ ساتتىم. ما يوللىرى ماۋۇ. مانىڭ سۇ ئاقىدىغان ئۆستەڭلىرى دېگەن، ئېرىقلىرى دېگەندەك. بەيئىدە تىلغا ئېلىنىش كېرەك. ئەمما ما قىياس نېمىچۇ، ما يەردە ما ۋەقپى زېمىندا بۇنىڭغا ئۇنى تىلغا ئالمىسىمۇ ئىستىسنائەن كىرىپ كېتىدۇ دەيدۇ. ئىستىھساننىڭ ۋەجھىسى نېمە؟ چوقۇم مەقسەت بۇ ۋەقپىدىن ئۇ يەردىنچۇ پايدىلىنىش. ئۇ ۋەقىپ قىلىنغان ئورۇندىن، شۇ زېمىندىن، تېرىلغۇ يەردىن پايدىلىنىش شۇ مەقسەت ئۇ. ئەمما بۇ تېرىلغۇ زېمىن بىلەن پايدىلىنىش بولمايدۇ، لېكىنلا ئۇنىڭ سۈيىنى ئىچىش بىلەن، نېمە بىلەن، سۇغۇرۇش بىلەن ياكى ئۇنىڭغىچۇ كۆل، ئۇ بۇ بىر نەرسە بولۇش بىلەن ۋە ئۇنىڭغا يول ئۆتىدىغان، بارىدىغان، كېلىدىغان يوللىرى بىلەن بۇنىڭ بىلەن پايدىلانغىلى بولىدۇ. بولمىسا ئۇ يەردىن پايدىلانغىلى بولمايدۇ زېمىندىن. شۇڭا كىرىدۇ بۇ ھوقۇقنىڭ ھەممىسى. مەسىلەن، ھېلى دېگەندەك ھەققۇل مەسىل، ھەققۇ شۇرب، ھەققۇل مۇرۇر ھەممىسى ۋەقپىدە كىرىدۇ. ئۇنى تىلغا ئۆچۈرمىسىمۇ. چۈنكى مەقسەت ۋۇجۇدقا چىقمايدۇ ئۇ مەقسەت، لېكىنلا مۇشۇ ھەر بىرى بىلەن تىلغا ئېلىش بىلەن نېمە بولىدۇ؟ مەقسەت ھەل بولىدۇ. خۇددى ئىجارىگە ئوخشاش دەيدۇ. ئەمما بۇ قىياس بۇنى ئۆز ئىچىگە ئالماسلىقى كېرەكتى. قىياس بويىچە ئېيتقاندا، بۇنى ئايرىم-ئايرىم، ئاشۇ ھەممە نېمە ئايرىم ئەقدى قىلىش كېرەكتى. لېكىن ئىستىھسان بابىدىن بۇ ئۈچ ئورۇنلار، مەسىلەن، ھەققۇل مەسىل، ھەققۇ شۇرب، ھەققۇل مۇرۇر، ئۇ بۇ نېمىچۇ، ئايرىم تىلغا ئېلىش كەتمەيدۇ. ئاشۇنىڭغا تابىئ بولغان ھالدا بۇنى ئايرىم ئولتۇرمىسىمۇ بولىدۇ، ئىستىھسانەن، بۇمۇ ئاشۇ ۋەقپىنىڭ قاتارىغا كىرىپ كېتىدۇ دەيدۇ. چۈنكى ئۇ زېمىن بۇ نەرسىسىز پايدىلانغىلى بولمىغاندىكىن. قىياس زاھىر، فالقياس الظاهر إلحاق الوقف في هذا بالبيع. في هذا بالبيع. لأن كل منهما إخراج ملك من مالكه. ئەم زاھىرىي قىياس قانداق دېسە، قىياس بۇ ۋەقپى زېمىننى بۇ ھەقتە بۇنىچۇ ئاشۇ بەيغا، ئېلىم-سېتىمغا قوشۇۋېتىش، بۇ ئەسلى قىياس. چۈنكى ھەر بىرى ۋەقپىدىمۇ شۇ، بەيئىدىمۇ شۇ. ھەر بىر ئىككىسىدىن بىر ئىگىلىك ھوقۇقىنىڭ قولدىن چىقىپ كېتىشى، ئۆزىنىڭچۇ ئۇ مۈلۈكنىڭ قولدىن چىقىپ كېتىشى، ئۇ مۈلۈكنىڭ مالىكىدىن. ئۇ مۈلۈككە ئىگە بولغان ئادەمنىڭ ئۆزىدىن بۇ مۈلۈكنىڭ قولدىن چىقىپ كېتىشى، چىقىپ كېتىدۇ. قانۇندا ۋەقپىدىمۇ چىقىپ كېتىدۇ، بەيئىدىمۇ چىقىپ كېتىدۇ، قولدىن چىقىپ كېتىدۇ. بەيئىدىمۇ بائى بۇ مەبىئنى ئۇ نېمە قىلىدۇ، تاپشۇرىدۇ، سەمەننى تاپشۇرۇۋالىدۇ. ۋەقپىدىمۇ شۇ شۇنداق، ئىككىلىسى قانداق بولسا بولسۇن، بۇ يەردە بۇ مۈلۈك قولدىن چىقىپ كېتىش. ئۇنداق بولغاندىكىن قىياس زاھىر نېمە دېسە، قىياس زاھىر بۇ ۋەقپى بەيگە ئوخشىشىپ قالىدۇ. لېكىن، ئەمما بۇنىڭدىچۇ، ھېلىقى بەيئىدا بۇنى ھەر بىرسىنى ھەققۇل مەسىل، ھەققۇ شۇرب، ھەققۇل مۇرۇرنى تىلغا ئېلىنىدىغان بىلەن، ما نېمىدىچۇ، ۋەقپىدە بۇنى تىلغا ئېلىنىپ تىلغا ئېلىنمايدۇ، ئىستىھسانەن دەيدۇ. چۈنكى پايدىلىنىش ئۇنىڭسىز بولمىغاندىكىن. مۇشۇنىڭغا ئوخشاش زاھىردىن قانداق قىلىندى دېگەندە، زاھىردىن مۇنداق خەپىيگە ئۇدۇل قىلىنىدۇ. قىياس خەپىي قانداق دېسە، ئەمدى يۇقىرىقى قىياس خەپىي ئەمدى بۇ. قىياس زاھىر. بۇ ۋەقپىنى بەيگە ئوخشاش مۇئامىلە قىلىش. قىياس خەپىي قانداق؟ والقياس الخفي إلحاق الوقف في هذا بالإجارة. لأن كل منهما مقصود به الانتفاع. فكما يدخل المسيل والشرب والطريق في إجارة الأطيان بدون ذكرها، تدخل في وقف الأطيان بدون ذكرها. قىياس خەپىي دېگەن بىر ۋەقپىنى قوشۇۋېتىش، بۇ ھەقتە ئىجارە قوشۇۋېتىش، بەيگە ئەمەس ئەمدى. بەيگە قوشۇۋېتىش ئەمەس، بەلكىم ئىجارىگە قوشۇۋېتىش بۇ قىياس خەپىينىڭ قاتارىدىن دەيدۇ. چۈنكى ھەر بىر بۇ ئىككىسىدىن، ئىجارىدىن، ۋەقپىدىن بولغان ھەر بىرى مەقسەت ئۇنىڭدىن پايدىلىنىش. قانداقكى كىرىدۇ؟ ھەققۇل مەسىل، ھەق شۇرب ۋە ھەققۇل مۇرۇر ۋە يول، پى ئىجارەتىل ئەتيان. مەسىلەن، مۇنبەت بىر يەرنىڭ ئۆزىنى ئىجارىگە بېرىش جەريانىدىمۇچۇ؟ بۇ، مەسىلەن، يەنى سۇغۇرىدىغان ئېرىق-ئۆستەڭ، كۆل، قۇدۇق، يول، ئۇ بۇ دېگەندەك ھەممىسى نېمىگە؟ بۇلارنىڭ ئۆزىمۇچۇ قانداق بولىدۇ دېگەندە، ئىجارىگە كىرىدۇ. ئىجارىدىمۇ مۇشۇ بولۇشى كېرەك. بۇ ئادەم ئالايىتەندە، ئاتايىتەندە بۇنى تىلغا ئېلىپ ئولتۇرمايدۇ. مانا ئىجارىگە بەردىم دېگەن گەپ، ھەم مۇشۇ خىل نېمىلىرى بار دېگەن گەپتە، ئۇنىڭ ماڭىدىغان يول، ئۇ، بۇ، ئېرىق-ئۆستەڭلىرى بار دېگەن گەپ. دېمەك، بۇ جەھەتتىن بۇ ۋەقپىنىچۇ ئىجارىگە قوشۇۋېتىلىدۇ. بەيئىگە ئەمەس. قانداق كىرىدۇ؟ مەسىل ۋە شۇرب ۋە تارىق. مەسىلەن، مۇنبەت يەرلەرنىڭ ئۆزىنى ئىجارىگە بېرىشتە، بۇ يۇقىرىقى بۇ ئۈچ نەرسىنى تىلغا ئالماستىن كىرىدۇ بۇ ئۈچ شەرتلەر. مەسىلەن، بۇ مۇنبەت يەرنى ۋەقىپ قىلىشنىڭ ئۆزىدە ئۇ ئۈچ شەرتلەرنىڭ ئۆزىنى تىلغا ئالماستىن دەيدۇ. دېمەك، مۇنداق قىياس زاھىردىن قىياس خەپىيغىچۇ ئۇدۇل قىلىنىدۇ دەيدۇ. ئىستىھسان دېگەن مۇشۇ. ئىككىنچى، نص فقهاء الحنفية على أنه إذا اختلف البائع والمشتري في مقدار الثمن قبل قبض المبيع، فادعى البائع أن الثمن 100 جنيه، وادعى المشتري أنه 90، يتحالفان استحسانا. والقياس ألا يحلف البائع، لأن البائع يدعي الزيادة وهي 10، والمشتري ينكرها، والبينة على من ادعى، واليمين على من أنكر، فلا يمين على البائع. ووجه الاستحسان أن البائع مدع ظاهرا بالنسبة إلى الزيادة، ومنكر حق المشتري في تسلم المبيع بعد دفع ال90، والمشتري منكر ظاهرا الزيادة التي ادعاها البائع، وهي ال10، ومدع حق تسلمه المبيع بعد دفع ال90، فكل واحد منهما مدع من جهة ومنكر من جهة أخرى فيتحالفان. ئىككىنچى، ھەنەپىي پىقھى، پۇقاھا ئۆلىمالىرى شۇنداق، يەنى نەس كەلتۈردى، ھۆججەت كەلتۈردى. نېمە دەپ؟ شۇنىڭغىكى چوقۇم قاچان بىر ساتقۇچى بىلەن سېتىۋالغۇچى بىر پۇلنىڭ مىقدارىدا ئىختىلاپ قىلىشىپ قېلىپ قالسا، بۇ بىر سېتىلغان ماتا، تاۋارنى قولىغا ئېلىشتىن بۇرۇن پۇلنىڭ مىقدارىدا تالاش-تارتىش قىپتۇ. داۋا قىپتۇ ساتقۇچى، چوقۇم بۇنىڭ پۇلىسى 100 جۈنەيتى دەپتۇ. سېتىۋالغۇچى داۋا قىپتۇ، بۇ 90 جۈنەيتى. 90 جۈنەي بەرسەم ساڭا، مەن بۇ تاۋارنى، مەبىئنى تاپشۇرۇپ ئالىمەن دەپتۇ. ساتقۇچى دەپتۇ، ياق، 100 جۈنەي بېرىشىڭ كېرەك. 100 جۈنەي بەرسەڭ، ئاندىن كېيىن بېرىمەن دەپتۇ. بۇ ئەھۋالدا ئىككىلىسى ئىستىھسانەن قەسەم قىلىدۇ. قىياستا ئىككىلىسى قەسەم قىلىش يوق. ئەسلى قىياس بويىچە ئېيتقاندا، بۇنىڭدا پەقەتلىكىنلا نېمە بولىدۇ؟ مۇشتەرىلەم قەسەم قىلىدۇ بەس. ئۇ بايىئچۇ، يەنى مۇددەئىي، ئۇنىڭغا ھۆججەت لازىم. مۇنكىر، ئۇ ۋاقىتچۇ قەسەم لازىم. ئىككىلىسى قەسەم قىلىش كەتمەيتتى. ئەمما ما يەردىچۇ ئىككىلىسى ئىستىھسانەن قەسەم قىلىدۇ دەيدۇ. مۇنداق قىياس زاھىردىن قىياس جەلىغا ئۇدۇل قىلىنىدۇ. مۇشۇنىڭ ئۆزىنى ئىستىھسان دەيمىز دەيدۇ. ئىستىھساننىڭ ۋەجھىسى قانداق؟ ۋە قىياس قانداق؟ قىياس ألا يحلف البائع. بۇ ساتقان ئادەم قەسەم قىلمايدۇ. ساتقۇچى بۇ ھەمدە ئىنكار قىلغان نېمە قىلغاندىكىن، بۇ مۇددەئىي بولغاندىكىن، مۇددەئىي ھۆججەت بولۇشى كېرەك. مۇنكىر قەسەم قىلىدۇ، مۇددەئىي ھۆججەت كەلتۈرىدۇ. ھۆججىتى بولمىسا، ئۇ مۇددەئىنىڭ ئىددىئاسى سىفىر بولىدۇ-دە. ئەمما سۈرەتتە ئىستىھسانەن ئىككىلىسى قەسەم قىلىدۇ دەيدۇ. بائىمۇ، مۇشتەرىمۇ. قىياس، ئەسلى قىياس بويىچە ئېيتقاندا، ساتقان ئادەم قەسەم قىلماسلىقى كېرەك. چۈنكى ساتقان ئادەم 10 جۈنەي ئارتۇق بېرىشنى داۋا قىلىۋاتىدۇ. سېتىۋالغان ئادەم بۇ ئارتۇق بولغان، تەلەپ قىلغان 10 جۈنەينى ئىنكار قىلىۋاتىدۇ. ياق، مەن 90نى بەرسەم بولىدۇ دەيدۇ. ساتقان ئادەم ياق، 100نى بېرىسەن دەيدۇ. بۇ ئەھۋال ئاستىدا ھۆججەت داۋا قىلغان ئادەم بولىدۇكى، بائىئ بولىدۇ. بائىئ ما يەردە نېمە دېدى؟ سەن بۇنىڭ پۇلى 100 جۈنەيتى دېگەندىكىن، شۇنداق داۋا قىلغاندىكىن، بۇنىڭ ھۆججەت بولۇشى كېرەك. يا مانا بۇ پالانى بارتى مۇ يەردە. مۇشۇڭ بىز بىرگە كەلگەندە دېگەندەك. يا مانا ماۋۇ سېنىڭكى ئىمزارىڭ ياكى ما بارماق ئىزىڭ، بۇ دېگەندەك. ھۆججەت بولۇشى كېرەك. واليمين على من أنكر. ئەمدى بۇنىڭغا مۇشتەرى ئىنكار قىلغان. مۇشتەرى ياق، بۇ 100 جۈنەي ئەمەس، 90 جۈنەيتى دەپ. ئىنكار قىلغان ئادەمگە قەسەم قىلىشنىڭ كۇپايەتى. بۇ پەقەت بۇ يەردە مۇشتەرىلا قەسەم قىلسا بولاتتى. بائىئ قەسەم قىلىشقا كەتمەيتتى. بائىئ پەقەت ھۆججىتىنى تۇرغۇزۇش كېرەك. ھۆججەت تەلەپ قىلىنتى. ئەمما ما يەردە ئىستىھسانەن ھەر ئىككىلىسى قەسەم قىلىدۇ دەيدۇ. مانا بۇ يەردە قىياس زاھىردىن قىياس خەپىيغىچۇ ئۇدۇل قىلىنىدۇ دەيدۇ. قانداق؟ واليمين على ما أنكر. قەسەم ئىنكار قىلغان ئادەمگە. ما يەردە ئەمدى مۇشتەرى ئىنكار قىلغان. بۇ 90 جۈنەي، 100 جۈنەي ئەمەس دەپ. ئۇنداق بولغاندىكىن، فلا يمين على البائع. يوق قەسەم بائىئغا. ئۇ تاۋارنى ساتقان ئادەمگىچۇ قەسەم قىلىش يوق. ئۇ بائىئغا نېمە لازىم؟ بەييىنە لازىم. ھۆججەت كەلتۈرۈش لازىم. ھۆججىتى لازىم. قەسەم لازىم ئەمەس. ئىستىھساننىڭ ۋەجھىسى چوقۇم بائىئ ئىددىئا قىلغان بولدى. زاھىرەن زىيادەتكە نىسبەتەن ھەم مۇددەئى، ھەم مۇنكىر بولدى-دە. مۇشتەرىنىڭ ھەققىنى ھەم ئىنكار قىلغان بولدى، ھەم بۇچۇ ئارتۇق زىيادەتكە نىسبەتەن ھەم مۇددەئى بولدى. ئۇ ۋەجىدىن بۇ بائىئمۇ مۇنكىر دېگەن نېمە بولغاچقا، ھەم مۇددەئى، ھەم مۇنكىر بولغاچقا، قانداق قىلىدۇ بۇ؟ بۇ ھەم قەسەم قىلىدۇ دەيدۇ. ھۆججەتلەرلا كۇپايىلىشىش يوق. ھۆججىتىنى ھەم كەلتۈرىدۇ، ھەم قەسەم ھەم قىلىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، زىيادەتكە نىسبەتەن زاھىرەن بۇ مۇددەئى بولدى. بۇنىڭغا 10 جۈنەي ئارتۇق بەر، 190 ئەمەس، 100نى بەر دېگەنگە قارىغاندا، زىيادەتكە نىسبەتەن زاھىرەن مۇددەئى بولدى بۇ. ئەم مۇشتەرىنىڭ ھەققىنى ئىنكار قىلدىكى، مۇشتەرىنىڭ ھەققى نېمە ئىدى؟ تاۋارنى، مەبىئنى تاپشۇرۇۋېلىش. مەبىئنى تاپشۇرۇپ ئېلىشتا 90 جۈنەينى بەرگەندىن كېيىن مەبىئنى، يەنى تاۋارنى تاپشۇرۇپ بېرىشتە، تاپشۇرۇش ياكى مۇشتەرىنىڭ ھەققىنى ئىنكار قىلدى. ياق، ساڭا بەرسەم بولمايدۇ، سەن قالغىنىنى بەرمىدىڭ دېگەندەك. بۇ ھەم مۇنكىر بولدى. مۇنكىر بولغانلىق تۈپەيلى بۇ ھەم قانداق قىلىدۇ؟ قەسەم قىلىدۇ دېدى. ھەم ھۆججەت لازىم، بىر جەھەتتىن مۇددەئى ھەم مۇنكىر بولدى دەيدۇ. بۇ جەھەتتىن ئېيتقاندا، بۇ بائىچۇ، بائى ۋە مۇشتەرى ئىككىلىسى قەسەم قىلىدۇ. ئىستىھسان بابىدىن دەيدۇ. مۇشتەرى ئۇ توغرا، بائى ئىددىئا قىلغان، بائى ئىددىئا قىلغان 10 جۈنەي كەم بولغان 10 جۈنەينىڭكى، مۇشتەرى ئىنكار قىلىشىدۇر، زاھىرەن بىر زىيادەت ئىنكار قىلغۇچى. يوق، ئۇ ئارتۇق بەرمەيمەن. ئاي، 90 ھېساب شۇ دېگەندەك مۇشتەرى ئىنكار قىلغۇچى زاھىرەن نېمىنى؟ زىيادەتنىكى، ئاي، بائى داۋا قىلغان زىيادەتنى ئىنكار قىلغۇچى. ئۇنداق بولغاندا ئۇ زىيادەت قايسىسى دېگەندە، ئۇ زىيادەت 10تى شۇ. 10 جۈنەي. ۋە مۇددەئى بولغان بولدى مۇشتەرى ھەم ئۆزىنىڭ ھەققى، تاپشۇرۇلۇش ھەققىنى داۋا قىلغۇچى بولىدۇ. ئۆزىنىڭكى ۋە مۇددەئىن ھەققە تەسەللۇمىھى ئەل-مەبىئە بەئدە دەپئى تىسئىن. 90 جۈنەي بېرىپ بولغاندىن كېيىن، بۇ سېتىلغان نەرسە، تاۋارنى ئۆزىنىڭ تاپشۇرۇلۇش ھەققىنى داۋا قىلغۇچى بولىدۇ. ياق، مېنىڭ ئىشىم تۈگىدى ئەمدى، مەن زادى بېرىدىغاننى بېرىپ بولدۇم. 90 جۈنەي بەردىم زادى ساڭا. ھە، دېگەندەك. ھەم بۇ مۇشتەرى ھەم مۇنكىر بولغان بولىدۇ، ھەم مۇددەئى بولغان بولىدۇ. دېمەك، ھەر بىر ئۈچ قىسىم بىر جەھەتتىن مۇددەئىي ۋە يەنە بىر جەھەتتىن ئېيتقاندا مۇنكىر. ئۇنداق بولغاندىكىن ئىككىلىسىچۇ قەسەم قىلىدۇ دېدى. ئەسلى قىياس بۇنىڭدا مۇددەئىي ھۆججەت لازىمتى، مۇنكىرغا قەسەم لازىمتى. لېكىن ئىستىھسانەن ھەر ئىككىلىسى بۇ يەردە بىر جەھەتتىن ھەم مۇددەئىي، يەنە بىر جەھەتتىن مۇنكىر بولۇپ قالغاچقا، ئىككىلىسى ئىستىھسانەن بۇ قەسەم قىلىدۇ دەيدۇ. فالقياس الظاهر إلحاق هذه الواقعة بكل واقعة بين مدع ومنكر، فالبينة على من ادعى واليمين على من أنكر. ئەم قىياس زاھىر نېمە؟ زاھىر قىياس بۇ ۋەقەلىكنى قوشۇۋېتىش. بۇ ۋەقەلىكنى ھەر بىرىگە مۇددەئىي ۋە مۇنكىر ئارىسىدىكى بۇ ۋەقەلىكنى ئۆزىگە نېمە قىلىۋېتىش، بۇ ۋەقەلىكنى قوشۇۋېتىش، إلحاق هذه الواقعة بكل واقعة بين مدع ومنكر. بۇ ۋەقەلىكنىچۇ مۇددەئىي بىلەن مۇنكىر ئارىلىقتىكى يۈز بەرگەن ھەر قانداق ئىش قوشۇۋېتىش ئەسلى قىياس شۇتى. ۋاقتى دېمەك، مۇددەئىي بەييىنە لازىم، مۇنكىر قەسەم لازىم دېگەندەك. لېكىن بۇ يەردە ئۇنداق بولمىدى. ئىستىھسانەن. قىياس جەلىدىن قىياس خەپىيغىچۇ ئۇدۇل قىلىندى دېمەكچى. قانداق دېگەندە، مەسىلەن، داۋا قىلغان ئادەمگە ھۆججەت لازىم، ئىنكار قىلغان ئادەمنىڭ ئۆزىگە قەسەم لازىم دېگەن مۇشۇنىڭغا بىنائەن، بۇ ۋەقەلىكنى مۇشۇ مۇددەئىي بىلەن مۇنكىر ئارىلىقىدا يۈز بەرگەن ئىشنىڭ ئۆزىگە قوشۇۋېتىش كېرەكتى زاھىرچۇ. ئەمما قىياس خەپىي، والقياس الخفي إلحاق الواقعة بكل واقعة بين متداعيين، كل واحد منهما يعتبر في آن واحد مدعيا ومنكرا فيتحالفان. قىياس خەپىي كەلسەك، قىياس خەپىي بىر ۋەقەلىكنى قوشۇۋېتىش، ھەر بىر ۋەقەلىككە مۇشۇ ئىككى داۋاگەردىن. ئەم بۇ يەردە ساتقۇچى ھەم داۋا مۇددەئىي بولۇپ قالدى، سېتىۋالغۇچى ھەم مۇددەئىي بولۇپ قالدى. ھەم مۇنكىر، ھەم مۇددەئىي بولۇپ قالدى-دە. ھەر بىر ئىككىسىدىن ئېتىبار قىلىنىدۇ بۇ ئىككىسىنى. ئاشۇ بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم داۋاگەر، ھەم ئىنكار قىلغۇچى دەپ. ئۇ جەھەتتىن ھەر ئىككىلىسى بۇ قىياس زاھىردىن چىقىپ، قىياس خەپىيغا ئۆتۈپ، ئىككىلىسى قەسەم قىلىدۇ دەيدۇ. خوش، دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە تۇرۇپ تۇرساق بولىدىكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.